بسم الله الرحمٰن الرحيم سر ماروئي داستان ٻارهون سيئي ساريان سومرا، هو جي مارو هئا مٽ، پسان پنهوارن جي سندا چؤنرن چٽ، ڪريان ولهاريين وٽ، وڃي ويڙهيچن سان. ماروئي ٿي چئي، سيئي ساريان سومرا، هو جي مارو هئا مٽ، منهنجا جيڪي مارو مٽ هئا، سومري کان مخاطب آهي، چئي ٿي، سيئي ساريان انهن کي آئون ياد پئي ڪريان. پسان پنهوارن جي سندا چؤنرن چٽ، هي پنهوارن جا جيڪي چؤنرا آهن، انهن جا جيڪي ڀونگا آهن، انهن ۾ جيڪي چٽ آهن، انهن جا جيڪي سينگار آهن، اهي دل ٿي چئي ته وڃي پسان، وڃي ڏسان. ڪريان ولهارينء وٽ، وڃي ويڙهيچن سان. انهي ولهارن ۾، چراگاهن ۾ وڃي وٽ ڪريان، جيڪا مند جي ميوو چکان، وڃي ويڙهيچن سان انهن پنهنجن جهانگين سان پنهنجي مارن سان گڏ. سيئي ساريان سومرا، جن جا ٿرن اندر ٿاڻا، چاريان هوند چڱا ڪري ٻڪر ٻاٻاڻا، جن جا واريء وڇاڻا، سي ٿي ساريان سومرا. سيئي ساريان سومرا، جن جا ٿرن اندر ٿاڻا، اي سومرا آئون انهن کي ياد پئي ڪريان، جن جا ٿرن اندر ٿر ۾ ٿاڻا آهن، انهن جا مڪان آهن، وٿاڻ آهن. چاريان هوند چڱا ڪري ٻڪر ٻاٻاران ٻاٻاڻا، آئون هوند چاريان چڱا ڪري چڱي نموني سان ٻڪر ٻاٻاڻا، منهنجي اباڻن جا جيڪي ٻڪر آهن، ٻڪريون آهن، جن جا واريء وڇاڻا، سي ٿي ساريان سومرا، جن جا واري تي ڀٽن تي وڇاڻا آهن، انهن جا بسترا آهن، يا واري جيڪا اسان انهن جو بسترو آهي، سي ٿي ساريان سومرا، انهن کي سومرا آئون ياد پئي ڪريان. سي ئي ساريان سومرا، جن جا ٿرن آهن ٿوڪ، مون جيڏيون ملير ۾، کين مريڙا موڪ، جهڄان پسيو جهوڪ، تن وهين ويڙهيچن جي. سي ئي ساريان سومرا، جن جا ٿرن آهن ٿوڪ، اي سومرا انهن کي به ساريان ياد ڪريان، جن جا ٿرن آهن ٿوڪ، جن جا ٿرن ۾ ٿوڪ آهن، ٿاڪ آهن، انهن جا ڳوٺ آهن. مون جيڏيون ملير ۾، کين مريڙا موڪ، مون جيڏيون ملير ۾، کين کائين مريڙا موڪ، معنيٰ مريڙا، مريڙا هڪڙي ڀاڄي آهي، جيڪا موڪ معنيٰ جام. جهڄان پسيو جهوڪ، تن وهين ويڙهيچن جي، انهن وهين ويڙهيچن جي جهوڪ، انهن جي بيٺڪ ڏسيو جهڄان پئي، ڳران پئي، ياد ڪري انهن کي نجهران پئي. تن وهين ويڙهيچن کي اڪنڊي آئون، ماڻيان هوند ملير ۾، سرتين سين سائون، اڀاڳي آئون، ويٺي جهڄان جهل ۾. تن وهين ويڙهيچن کي اڪنڊي آئون، انهن وهين ويڙهيچن کي، وهين آسودا ويڙهيچ آهي جهنگ ۾ رهڻ وارا، انهن کي اڪنڊي آئون، انهن کي سڪان پئي. ماڻيان هوند ملير ۾، سرتين سين سائون، هوند آئون ملير ۾، ماڻيان کاوان، سرتين سين، پنهنجي سهرين سان سائون، سائون اها هڪڙي ڀاڄي آهي. اڀاڳي آئون، ويٺي جهڄان جهل ۾، آئون اڀاڳي آهيان، بدبخت آهيان، جو ويٺي جهڄان جهل ۾، ان جهل ۾، قيد ۾، جهڄان پئي، نجهران پئي. ويٺي جهڄان جهل ۾، نئون ٿيم نڀاڳ، مون جيڏيون ملير ۾، کين سرتيون ساڳ، ويچاريء ويراڳ، وهين ويڙهيچن جو. ويٺي جهڄان جهل ۾، ان جهل ۾، قيد ۾ ويٺي جهڄان پئي، نجهران پئي، نئون ٿيم نڀاڳ، اهو منهنجو نڀاڳ، اڀاڳ جيڪو آهي، نئون چئبو اهو نرالي قسم جو ٿيو. مون جيڏيون ملير ۾، کين سرتيون ساڳ، مون جيڏيون، منهنجون سرتيون ملير ۾، کائين پيون ساڳ، ساڳ جي ڀاڄي آهي. ويچاريء ويراڳ، وهين ويڙهيچن جو، هن ويچاريء کي ويراڳ آهي، وڇوڙو آهي، انهن وهين ويڙهيچن جو، انهي جهانگين جو، وهين جو، انهن آسودن جو. وهين ويڙهيچن جو، سدا اٿم سور، سنجهن ساٺي ڪن تي، مٿي تڙن تور، سندو ساڻيهه سور، سو مون آهي سومرا. وهين ويڙهيچن جو، سدا اٿم سور، انهن جو سور هميشه مون سان گڏ آهي، سنجهن ساٺي ڪن تي، مٿي تڙن تور، اهو تور مون جيڏيون جيڪي آهن سي سنجين پيون، ساٺي ڪن تي، اهو 60 پرهن وارو جيڪو کوهه معنيٰ اونها کوهه جتي پاڻي مٺو هوندو آهي ته انهي تڙن تي جيڪو آهي سو مون جيڏيون، منهنجو تور، اهي سنجين پيون ٿي پاڻي ڀرين پيون. سندو ساڻيهه سور، سو مون آهي سومرا، اي سومرا مون کي پنهنجي ساڻيهه جو وطن جو سور آهي. سو مون آهي سومرا، ورهيه ويڙهيچن، گولون گولاڙن جون، پاور ٿيون پچن، من اتان ڪي اچن، مون کي نين ملير ۾. سو مون آهي سومرا، ورهيه ويڙهيچن، اي سومرا مون کي اهو ورهيه ويڙهيچن جو پنهنجي ويڙهيچن جو ورهيه آهي، انهن جو مون کي درد آهي، انهن جي وڇوڙي جو ڏک آهي. گولون گولاڙن جون، پاور ٿيون پچن، انهي پاور ۾ گولون گولاڙن جون گولا گولون جيڪي آهن گولاڙا جيڪي آهن هڪڙو ميوو آهي انهن جون گولون معنيٰ وليون اهي جيڪي آهن سي پاور ۾ پچن پيون معنيٰ تيار پيون ٿين. من اتان ڪي اچن، مون کي نين ملير ۾. ته ماروي چيو متان من شل اتئين ڪي اچن ۽ مون کي وٺي وڃن ملير ۾. هوند مون کي نين ملير ۾، پر آئون بندياڻي بند، ويٺي لکيو لوڙيان هاڻي هن هنڌ، پوئان پاور پنڌ، جي وري ورق وصال جو. هوند مون کي نين ملير ۾، پر آئون بندياڻي بند، هوند هو مون کي ملير ۾ وٺي وڃن، پر آئون هتي قيد ۾ بند آهيان، قيدي لڳي پئي آهيان. ويٺي لکيو لوڙيان، هاڻي هن هنڌ، هي هن هنڌ جيڪو آئون ويٺي آهيان ۽ اهو لکيو پنهنجو نصيب پئي لوڙيان. پوئان پانور پنڌ، جي وري ورق وصال جو، جيڪڏهن ورق معنيٰ وصال جو يعني ميلاپ جو ڪو پنو وري پئي يا نصيب کلي پوي ته پوئان پانور پنڌ ته هوند پانور ڏانهن رواني ٿي وڃان. ماندي ٿي نه ماروي، ورق ورندا پس، جسو زنجيرن ۾، جالن آهي جس، مارو آڻي مس، آجي ڪندا ڪوٽ کان. ماندي ٿي نه ماروي، اي ماري، ماندي نه ٿي، عاجز نه ٿي، بيقرار نه ٿي، ورق ورندا پس، ڏس اهو ميلاپ جو تنهنجو ورق جيڪو آهي سو وريو آهي، معنيٰ تنهنجو نصيب کلندو، تون ڏسندينء. جسو زنجيرن ۾، جالن آهي جس، اهو برابر جيڪو تنهنجو زنجيرن ۾ تو جاليو آهي ته جيڪو تو گذاريو آهي، انهيء لاء توکي جس هجي، توکي آفرين هجي. مارو آڻي مس، آجي ڪندا ڪوٺ کان، توکي مارو ايندا ۽ اچي توکي ان ڪوٺ کان آزاد ڪري وٺي ويندا. ماضي ٿيو نه ماروي، وطن ڪيم وسار، پاهون ور پنهوار، مسح آر عمر جي. ماضي ٿيو نه ماروي، ماروي اداس نه ٿيء، ماضي نه ٿيء، وطن ڪيم وسار، پنهنجي وطن کي نه وسارجئين، پاهون ور پنهوار، پاهون پوئتي ور موٽ، پنهوار اي پنهوار اي ٻڪرار جي زال، مسح آر عمر جي، يعني عمر جي آر، ان جو پيار، ان جي مرضي نه سهه نه مڃجئين. پلر پيتم جن سين، سي مارون مون ميڙ، پهري ويا پٽن تي، وهيان منجهه ويڙهه، وهيان منجهان ويڙهه، تن جهانگين سان م جهيڙ، جن جا ٿاڪ ٿرن ۾. پلر پيتم جن سين، مينهن جو پاڻي جن سان پيتم، سي مارو مون ميڙ، اي مارو مون کي ملاء. پهرين ويا پٽن تي، وهيان منجهان ويڙهه، اي وهيان، اي شاهوڪار، اي آسودا، معنيٰ اي ٻڪرار، پهرين ويا پٽن تي، معنيٰ پنهنجو مال ڪاهي پٽن ڏي ميدان ڏانهن پهرين ويا، روانا ٿي ويا. منجهان ويڙهه هن لوڙهي مان نڪري مال ڪاهي روانا ٿيا آهن. تن جهانگين سان منجهيڙ، جن جا ٿاڪ ٿرن ۾. ته چئي ته هنن جهانگين سان، هنن پنهنجو ٻڪراڙن سان، اهڙي ويڙهيچن سان، مارن سان نه وڙهه ۽ پنهنجو جن جا ٿاڪ ٿرن ۾، جن جا ٿاڪ، جن جا وٿاڻ انهي ٿرن ۾ آهن. جن جا ٿاڪ ٿرن ۾ سدائين آهين، خاصا کٿا ان کي ڌٻر اڌارين. ڳالهڙيون ڳارين، ستم جهڙيون سومرا. جن جا ٿاڪ ٿرن ۾ سدائين آهن، جن جا ٿاڪ، ٿاڻ، وٿاڻا، جيڪي ٿرن ۾ سدائين کان آهن، هميشه کان آهن، خاصا کٿا ان کي ڌٻر اڌارين، انهن کي پنهنجا کٿا ڏاڍا عمدا قسم جا انهن جا آهن، ڌٻر اڌارين، اهي ڌٻر، اهي سفيد لويون جيڪي آهن سي اڌارين، ان اهي انهن وٽ هونديون آهن، اهي رکندا آهن. ڳالهڙيون ڳارين، ستم جهڙيون سومرا، اي سومرا تنهنجون ستم ۽ قهر جهڙيون ڳالهيون مون کي ڳارين پيون، مون کي جهورين پيون. دل دالن دالن من سومرا، دل دالن من سومرا، منهنجي راء نه رضامند، آڻي اجڙوال کي ڪيوئي بندياڻي بند، روح رهي هن هنڌ، وطن ڪين وساريو. دل دالن من سومرا، اي سومرا منهنجي دل انهي دالمن، دالن من معنيٰ محلات جي دلالن يعني دالانن معنيٰ اڱڻ ۾، منهنجي راء نه رضامند، منهنجي اي راء اي منهنجي بادشاهه منهنجي دل ڪا انهي ۾ تنهنجي تنهنجي انهي محلات جي دالانن ۾ ڪا راضي ڪانهي. آڻي اجڙوال کي ڪيئي بندياڻي بند، هن اجڙوال کي هن ٻڪرين واري کي هن ڌنار کي تو آڻي هتي سوگهو ڪيو آهي، بند ۾ قيد ڪيو آهي. روح رهي هن هنڌ وطن ڪين وساريو، هن منهنجي روح هتي تو وٽ قيد ۾ رهي ڪري وطن کي ڪونه وساريو آهي. سهم پسان ٿي سومرا، پرينء ري ريء پيئي، مل رساڻي ماروئين، مون کي ڪو نيئي، ته ساڻن سڀيئي، ڳجهه ڳرهيان ڳالهڙي. سهم پسان ٿي سومرا، اي سومرا تنهنجا سهم، تنهنجا هراس خوف پسان پئي، محسوس پئي ڪريان. پرينء ري پيئي، محبوب کان سواء. مل رساڻي ماروئين، مل رساڻي ماروين مون کي ڪو نيئي، مون کي ڪو انهن مارن تائين وٽ وٺي هلي، ڪو رسائي اتي ته ساڻن سڀيئي ڳجهه ڳرهيان ڳالهڙي، ته آئون انهن سان پنهنجي ڳجهه جون ڳالهيون سڀ ڳرهيان انهن سان اوريان. اتيو ڪنڊي آهيان عمر آئون اڪاج، سومرا سڪاج جهل م بند جهڄنديون. ات اڪنڊي آهيان، تمام گهڻو اڪنڊي آهيان، سڪ اٿم، عمر آئون اڪاج، اي عمر آئون اڪاج آهيان، آئون نالائق آهيان، آئون نڪار آهيان. سومرا سڪاج، اي تون سومرا تون سڪاج آهين، تون لائق آهين، جهل م بند جهڄنديون، انهن غمزدهن کي، جهڄيلن کي بند نه قيد م ڪر. وائي، لوئيء ۾ لائون، مون ماروء سين لڌيون. ته ماروي چئي ٿي، مون ماروء سان انهي پنهنجي لوئيء ۾ لائون لڌيون آهن. اول نانء الله جو، مڙنيان مٿانهون. سڀ کان پهرين الله جو نالو آهي، جيڪو سڀني کان مٿانهون آهي، بلند آهي، مرتبي وارو آهي. سا ڪيئن کائي کارڪون، جنهن کي ڏؤنرا ڏيج ڏنائون. جنهن کي ڏيج ۾ ڏؤنرا مليا هجن، اها کارڪون ڪيئن کائيندي؟ ڪيئن پٽ پرهيان عمر جو آئون، اي عمر جو تنهنجو آئون پٽ تنهنجو ريشم آئون ڪيئن پائينديس، سون برابر سڳڙا ٻانهن ٻڌائون. هنن مون کي جيڪو جڏهن منهنجي شادي پئي ٿي يا جڏهن منهنجو مڱڻو پئي ٿيو تڏهن هنن سون برابر سڳڙا جيڪي هنن سڳا جيڪي مون کي ٻڌا جيڪا ڳاني مون کي ٻڌي اها تنهنجي سون جي برابر آهي. کيهه مانڌاڻي مکڻي ڪوت جن جو سائون کيهه، مانڌاڻي، مکڻي، اهي ٽئي گاهن جا قسم آهن. ڪوت جن جو سائون، جن جو ڪوت، جن جو کاڌو جيڪو آهي سو سائون آهي. سائون به هڪڙو اناج آهي. عمر تي زورو ڪري، جنهن لاء راڄ اڳاهون. عمر تڏهن پيو جبر ڪري مون تي، ڇاڪاڻ جو اسان جو راڄ، اسان جي قوم جيڪا آهي سا پري پري هئي. کاڄ کٿيرن سرهو، سڱر ۽ اساهون، اسان جي کٿيرن جو هنن مارو ماڻهن جو کٿي اوڍڻ وارن جو کاڄ جيڪو هن جو کاڌو تمام سرهو آهي، وڻندڙ آهي. سڱر ۽ سائون جيڪي سڱريون ۽ سائون، سائون به هڪڙو سمجهو ته هڪڙو داڻي وارو اهو آهي اناج آهي هڪڙو جيڪو انهي جي ڳالهه آهي. والله اعلم. مهرباني.